السلام علیکم۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک تے خوشحال ہوسن، انشاءاللہ خوش رہن، وسدے رہن، آباد رہن۔ میں تاں یار، اے کیا ہے فیس بک اتے علیزہ سحر تے علیزہ سحر لڳا ہوئے۔ میکوں اے ݙسو، کوئی انسان ہے، ہر انسان خطا دا پتلا ہے، کوئی نہیں تھیندی خطا۔ اگر اوندے کن خطا ہو ڳئی ہے، خطا پتہ نہیں، پہلی ڳالھ تے تھئی وی کوئی نہیں، میکوں تے جھوٹ لڳدا ہے، کوئی فیک ہے۔ فیس بک تے، انسٹاگرام تے، یوٹیوب تے جتھاں ونڄو، علیزہ سحر مر ڳئی ہے، خودکشی کر ڳئی، فلاں کر ڳئی، میں آہدا کوئی کجھ وی کوئی نہیں تھیا۔ لیکن ہک ہے، اگر انسان کہیں دے عیب کوں لکیسی تاں اللہ پاک آہدے میں اوندا عیب لکیساں، لیکن اے جیڑھا ہتھ رکھی ودن، ایہو جیہاں کم ڳلیندن، ساݙے جیڑھے ذہن بݨ چکے ہن۔ اڳے اے سسٹم ہوندا ہا پراݨے تے سوہݨے تے پیارے دور اچ کہ اگر بندے حلال کھاون نا، انہاں کوں حرام پچدا نہ ہا، ہݨ حرام کھا کے انہاں کوں حلال نہیں پچدا۔ ایہو جیہی کوئی ڳالھ آ ونڄے، انہاں دے جتنے صرف تھیندے پئے ہن ایم بی، انہاں کوں فوراً اوہے جتنے بھاویں 1000 ایم بی ضائع تھیندا پئے کر چھوڑ، لیکن اوکوں شیئر کریسن، اوکوں ڳالھ کوں پھیلیسن ڳول ڳول کے، کوئی کم ہی نہ ہوسی، ونڄ بس نال کاکا ہو، خیر ہے، طبیعت سے ٹھیک ہے، کوئی کم ہے یا کہ نہیں، کوئی کم کوئی نہ ہئی۔ تے او سݨیا وے علیزہ سحر دا فلاں فلاں تھی ڳیا، اللہ دے بندے، تہاکوں پوری ڳالھ دا جے کوئی پتہ ہی کوئی نہ ہوسی۔ ہݨ میݙے اپݨے تے گزرݨ والی ڳالھ تہاکوں میں اپݨا حال ݙیواں، میݙا ایویں تھیا کہ میں جیڑھے نا، اے ہݨ ایہا ڳالھ سݨ کے میں فیک I D بݨائی ہے، فیک I D چھوہر دے ناں تے، عالیہ دے ناں تے۔ عالیہ نے جیڑھے میں فیک I D بݨائی، میں اتے لکھی ہے، پوسٹ کیتی ہے، میں کہ ایندے کول ویڈیو کیندے کول ہے؟ مطلب کہ ایندی علیزہ سحر دی کیندے کول ویڈیو ہے؟ جیلے انہاں میکوں آکھے بھئی یار، اتھاں میݙے کول ہے، آ جا تے سینڈ کر، مطلب ان باکس۔ انہاں سمجھے شاید چھوہر ہے۔ جیلے میں اتھاں ڳیا، اتھاں انہاں کوں تاں نہ پتہ کہ میں آں۔ انہاں جیڑھی پوزیشن رکھی ہے، انہاں آکھے یار، اوندا ایکسچینج ملسی، توں کون ہے، کتھوں دی ہیں، فلاں ہے، مطلب ہے میں فیک I D جو ہے، اوندے فیک ہی ݙسݨے، سدھی تے خیر ݙسݨی، سدھی ݙسݨی صاف ضرور ولا بھڄ ونڄݨا۔ اخیر انہاں آکھے ایکسچینج، ایکسچینج دے میکوں ویڈیو ݙے، میکوں اپݨی تصویر بھیج، میکوں وائس بھیج، میکوں فلاں کر۔ مطلب اے ہے کہ اڳے اوندے وچ سݨ کے اوہا ڳالھ اونکوں تصدیق کریندے ہوئے دے وچ ولا ٻئے کوں بلیک میلنگ۔ ایندی ویڈیو گھنساں، فلاں کریساں، وت ولا۔ لہذا اے ساریاں جتنے وی سݨݨ والے ہن، ساریاں کوں پیغام وی ہے میرے طرفوں، تے ویڈیو وی ہے۔ یار، کہیں دی ڳالھ اگر سݨ گھندے وے، کجھ صبر ہوندا ہے۔ کوئی کیڑھا انسان ہے جیڑھا خطا دا پتلا نہیں؟ جے کن خطا نہیں تھیندی، کوئی فرشتے ہیں اساں؟ نہیں، میرے سمیت ہر بندہ خطا دا پتلا ہے۔ لیکن او راز کوں چھپایا کرو، اللہ پاک تہاݙا راز چھپیسی۔ مقصد اے نہیں ہوندا کہ کنہوں کہیں دی لب پئی ہے پوسٹ کرنی، اڳے پچھے شیئر، زندگی پوری نہ کیتی، اے جیہی ویڈیو کوں شیئر کرنی تے بھڄݨا تے رکݨا۔ ہݨ جیڑھا جوان میکوں ݙسݨ آندا پئے، او وی میں کن ویڈیو منگدا ہے۔ کیوں منگدا ہے؟ کہ ایندی ویڈیو میرے کول ہوسی، میں ولا کل کوئی کوں دھمکی ݙیساں، فلاں کریساں، کہ لہذا اے جیہے کم تے نہ آئے کرو۔ تاں تب تک کے لیے اللہ حافظ، وسدے رہو، آباد رہو۔ جیڑھا میرا لفظ ہوندے نہ وسرو تے نہ یاد رہو۔ انہوں کٹ کٹ لڳی ودی ہے میرے اوندی چکوراں دی۔ گاہ ہی سارا کھا ڳئین۔ تے ہک میرے نال دوست سعودی عرب توں رابطہ کیتی پیا ہا۔ اوندی محبت تے انتہا ہے۔ اللہ تعالیٰ کوں خوش رکھے، نام کوں بھلا کرے۔ لیکن آئندہ ویڈیو ݙسیساں، آئندہ ویڈیو ایں ݙسیساں، جل ویڈیو لمبی نہ تھی۔ تب تک کے لیے اللہ حافظ۔